سيدتي سادتي، مرحبا بكم، اسعد الله نهاركم اينما كنتم. او احنا تو نصوروا في البحر ونصوروا في l'emplacement تاع ان appartement qu'on va vous montrer tout de suite. Il va certainement vous plaire. appartement موقع خارق العاده، قريب برشا للبحر. هذه الزون هذه البحر نتاعو، قريب لدو ريزيدونس فرون دو مير، واحده على اليسار واحده على اليمين. ريزيدونس كوت دازور على اليمين. دونك البحر يبعد على لابارتمون، يبعد على البحر environ 200 voire 250 متر، يعني خطوه تنجيزه نكونوا في البحر. فوالا هاو الدخله نتاعو، هذه الدخله نتاعو. فوالا دونك il s'agit d'un petit appartement S+1. نظن ونعتقد أنه فرصة خارقة للعادة بالنسبة للناس اللي يحبوا يصيفوا في الحمامات، يحبوا يفرحوا العائلة متاعهم صغارهم ويعديوا عطلة باهية في ان ابارتمون. ما فماش ترونسبور باش تمشي للبحر، ما فماش يعني موفيز فريكونتاسيون. دونك بلاصة كالم وترونكيل خارقة للعادة. ينجموا العائلة يخرجوا تو مومون ابي، يعوموا، ينجموا يمشيوا ياكلوا حاجة، فهمتني. فما لي ريستورون قراب، فما لي كوميرس، لو بلان سونتر فيل البلاد العربي ولو سونتر كوميرسيال ا دو با، يعني كل شيء قريب. فوالا دونك هالابارتمون هذايا ابارتمون جديد ريسون، il vient d'être construit، والسوم تاعو خارق العادة. بابي اون ريغل، سجل في دفتر الخانة، يعني لا تشوبه شائبة. وهذاك علاش احنا اليوم جينا صورناه باش نقول لكم اجاو شوفوه رابيدمون. دونك vous allez faire une petite visite virtuelle وبعد كلمونا وتجيو على عين المكان. او توا وصلنا توا لابارتمون. دونك هذه العمارة جوست اون فاس، متكونة من طابق سفلي و بريمير ايتاج، دوزيام ايتاج، تروازيام ايتاج. دونك 4 طوابق جملة. كل طابق فيه 2 appartements. دونك ها باش نطلعوا للدروج. on va faire le tour de l'appartement. تفضلي. دونك احنا في l'appartement il est au 2e étage. دونك هاو l'appartement. دونك ندخلوا نلقاو ديريكتومون في لونطري، نلقاو ان صالون كويزين الامريكان محلول على الصالون. دونك سي ان ستيل فاكونسيي بلوتو كووفر. دونك بالنسبه للناس اللي باش ياخذوا يشريو لابارتمون هذايا، سي ان ابارتمون ينجموا يصيفوا فيه، ينجم زادا يسكنوا فيها الاني اذا كان يساجي دان جون كوبل والا اون بيرسون سيليباتير وحده. دونك سي اغريابل. mais aussi l'avantage نتاعو هو كانوا عنده une valeur locative très importante. الابارتمون هذايا ينجم تحطوا واحد يشريه يحطه في الكراء و il lui rapporte entre 500 et 600 dinars par mois. ça fait une rentrée d'argent assez importante. وإلا كان يحب يعمل فيه يعمل investissement locatif بالنسبة للصيف، donc il peut rapporter في juillet août dans les 150 dinars par nuit. دونك ينجم انسان يسكن يصيف 15 jours، un mois، une semaine، 10 jours، والايامات الاخرى يخليهم اون لوكاسيون استيفال. لوكاسيون استيفال مطلوبه برشا لهنا في الزون هذه، زون قريبه للبحر. نعاود لكم وريتكم من برا. دونك فوالا عنده منشر صغير، سال دو، كويزين. دونك ما ناقص شيء. Le gaz de ville en cours, bientôt il correct le gaz de ville نتاعو. Lumineux, عنده suffisamment de lumière. شباب de tous les côtés. Voilà. هذه هي la chambre à coucher. Elle n'est pas très grande, elle est suffisante. شوفوا كيفاش الشباك معمول شباك كبير pour recevoir le maximum de lumière. الوجه هذه الناحيه هذه الناحيه الشرقيه، دونك الشمس تجي الصباح. فما دي بلاكار زاد فيه دي بلاكار بور لو رونجمون. فوالا لو بري دوموندي في الابارتمون هذايا
105 000 dinars, donc et encore 105 000 dinars, nous avons une petite négociation en fil. Bien sûr, on accepte toute proposition, nous avons les crédits bancaires, il pourrait y avoir facilité de paiement, et les canaux qu'on a fait شوية, معناها كل ندرسوها. وهذا c'est le dernier appartement à vendre. Les appartements الكل تباعوا, هذا الآخرين. Donc il faut faire vite, vraiment il faut faire vite pour disposer de cette opportunité. Donc le ملخص, appartement S+1, قريب للبحر, deuxième étage, قريب للبحر, deuxième étage, 105 000 dinars. Appelez-nous sur le 22 048 2 33 ou à 27 110 310. Merci beaucoup et à très bientôt.